قبلہ اپݨی سوہݨی زبان نال نبی سئیں دا ذکر سݨیسن۔ میرا رسول ہمیشہ کمال کرتا ہے، میرا رسول ہمیشہ کمال کرتا ہے، اور کرے جو بھی فیصلے وہ بے مثال کرتا ہے۔ ارے کوئی ادنیٰ آ جائے تو با کمال کرتا ہے، کوئی کالا آ جائے تو با جمال کرتا ہے۔ اور میرے رسول کو شمس و قمر سے مت پہچان اے منکر، یہ چھوٹے چھوٹے کام تو نبی کے در کا بلال کرتا ہے۔ یہ چھوٹے چھوٹے کام تو نبی کے در کا بلال کرتا ہے۔ تو سارے حضرات نعرہ دا سݨو۔ قبلہ پیر طریقت رہبر شریعت محسن اہل سنت صاحبزادہ سید محمد زاہد حسین شاہ صاحب گیلانی اپݨی سوہݨی زبان نال نبی سئیں دا ذکر سݨیسن۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ حضور صاحبزادہ سید محمد زاہد حسین شاہ صاحب گیلانی۔ تقریر شروع کرݨ توں پہلے گزارش ہے جو بھئی کانجواں دا علاقہ ہی ہے، خواجیاں دا علاقہ ہی ہے، تارڑاں دا، تساں آپ پرہیں کرو ہاں بھلا، ٻیٹھے ٹھیک ہیوے؟ نہیں، نہیں، اپݨی پنچایت آپ چا کرو، سید کوں چھوڑو۔ میں جو یہیں ٻیٹھا کراں، میکوں نہیں جڑدی، تساں آپ ݙیکھو، اگر ٹھیک ٻیٹھے ہو تو صحیح ہے۔ نہیں، نہیں، کپڑے دی ڳالھ نہیں، کپڑے دی ڳالھ نہیں، او ڳالھ سمجھ ڳن ٻال، سارے ٻال ہی سمجھ ڳن، اللہ تعالیٰ کرم فرمائے۔ نحمده ونصلي على رسوله الكريم الأمين المكين الحنين الرءوف الرحيم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس بما كسبت رهينة إلا أصحاب اليمين. في جنات يتساءلون عن المجرمين. ما سلككم في سقر؟ قالوا لم نك من المصلين ولم نك نطعم المسكين وكنا نخوض مع الخائضين وكنا نكذب بيوم الدين حتى أتانا اليقين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. آواز اچی، ترے مرتبہ کلمہ شریف، لا الہ الا اللہ محمد رسول اللہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آواز ہیں توں وی تھوڑی جئی بلند تے ترے مرتبہ سوہݨے نبی دی ذات تے درود و سلام۔ الصلاة والسلام علیک یا رسول اللہ، الصلاة والسلام علیک یا حبیب اللہ، الصلاة والسلام علیک یا رحمۃ للعالمین، الصلاة والسلام علیک یا شفیع المذنبین۔ نہایت ہی محترم، نہایت ہی مکرم، ذی حشم و محتشم، لائق صد عز و جاہ، واجب ہزارہا تکریم، حضرت علامہ مولانا حافظ قاری عالم نبیل فاضل جلیل علامہ عبدالرشید صاحب سعیدی، جناب قاری رب نواز صاحب سعیدی، جناب ثنا خوان مصطفیٰ حافظ نذر حسین صاحب خواجہ، جملہ حاضرین و ناظرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام گزارش ہے کہ کافی عرصے توں میں چاہ کشوراں تے حاضری ݙیندا۔ انہاں لوکاں دی محبت ہے، پیار ہے تے تہاݙا ہی عشق ہے بھئی اکدے نہیں وے۔ ساݙے پاسے دا رواج ہے بھئی ہک سال مولوی ہک سݙیا بے، تساں سݙی رکھدے وے۔ اللہ تبارک و تعالیٰ میری حاضری قبول و منظور فرماوے۔ کیونکہ میں وقت منگیا ہا، 30 منٹ، ساݙے علاقے دے وچ ہک فوتگی ہئی، اوندی قل خوانی ہئی، میری حاضری لازمی ہئی۔ بہرکیف تساں انتظار کیتے، میں جلد ہی تہاکوں فارغ کریساں۔ قرآن پاک پڑھیم سورت مدثر شریف، سپارہ 29، اللہ دا کلام پڑھیم۔ ہیندا ترجمہ عرض کر کے جناب کوں کجھ ڳالھیں بیان کریساں۔ اللہ تعالیٰ تہاکوں میکوں عمل کرݨ دی توفیق عطا فرمائے۔ اللہ سئیں فرمیندے، کل نفس بما کسبت، جیڑھا ساہ گھندا ودے تے جیڑھا کجھ کسب کریندا ودے، میں رب ڄاݨداں۔ ول سمجھ، کل نفس، جو بھی نفس ہے، نفس سݙیندن جند کوں، جند کوں، حیاتی زندگی جو ساہ گھندا ودے، جو ساہدار ہے، بما کسبت، جیڑھا کجھ کسب کرتوت کریندا ودے، اے نہ سمجھے جو میں رب کوں پتہ کائنی۔ سبحان اللہ آندی؟ جیکوں آندی ہووے ہے ضروری، تے جیڑھے غریب کوں نہیں آندی ول تاں مجبوری ہے۔ کل نفس، جو بھی ساہ ودا گھندے، بما کسبت، جیڑھا کجھ کسب کرتوت کریندا ودے، رہینۃ، ایندے وچ میں پکڑیساں، گرفتار کریساں، میں رب حساب گھنساں۔ چتا ݙتے رب۔ چوکھا حساب گھنسیں، تولے ماسے دا چھوڑ ݙیسیں، مݨ دا حساب گھنسیں۔ اللہ فرمائے، من یعمل مثقال ذرۃ خیرا یرہ، من یعمل مثقال ذرۃ شرا یرہ۔ اگر ذرے جتی گندگی کیتی ودے، بھوڳݨی پوسی آ، تے ذرے جتی نیکی کیتی ودے تاں اللہ تیکوں اجر ݙیسی۔ اللہ ظالم نہیں، اللہ عادل ہے، انصاف کر۔ اللہ تیری رتی آلا مال نیکی آلا ہی تیرے سرے چڑھیسی، تے رتی جیڑھی گناہ دی کیتی ودے، ایندی تیکوں سزا وی ملسی۔ الا اصحاب الیمین، فرمایا ساریاں کوں پکڑیساں، پر جیندی یاری سڄے مونڈھے آلے نال ہوسی نا، انہاں دا ٻیڑا پار تھی ویسی۔ قرآن پاک دا، الا اصحاب الیمین، جیڑھے سڄے ہتھ آلے دے یار ہن نا، سڄے پاسے مونڈھے آلے دے یار ہن، انہاں دا ٻیڑا پار تھی ویسی، باقی کوں پکڑیساں۔ ول ہک میدان سجیساں، اوندا ناں ہوسی یوم القیامہ۔ ول ہک کنڈا لیساں، اوندے چ عمل تلیساں۔ ایݙا سخت میدان ہوسی جو ہکو ݙیہاڑا 50,000 سال دا۔ اے سورج آ ویسی 1 میل تے، ایندی تپش کولوں دھرتی ترامے دی تھی ویسی۔ یوم یفر المرء من اخیہ، اوں ویلے بھرا بھرا کوں ݙیکھ تے لکسی۔ کتھ واسطے؟ اگر میں آہداں توں میݙا بھرا ہیں، تے اوہی من گھندے میں تیݙا بھرا ہاں، تے ہک ٻئے کوں کݙہیں نیکیاں نہ ݙیوݨیاں پئے ونڄن۔ ماء دھی کوں ݙے تے مکر ویسی، او آکھسی توں میݙی دھی ہیں، او آکھسی توں میݙی اماں ہیں۔ ماء آکھسی میں تیکوں نہیں ڄاݨدی، دھی آکھسی تیں ڄایا ہا، تیں میکوں پالیا ہا، او آکھسی میکوں کوئی پتہ ہی کائنی، توں خوامخواہ نال میکوں چمبڑی کھڑی ہیں۔ اے جیڑھے تیکوں ساتھی آہدن تاں ڄل شراب دی بوتل پیوں رلے ٻہہ تے، اے اوں ویلے تیݙے یار کائنا ہوسن۔ اے یار ہی تیں کول بھڄ ویسن، اے دوست ہی تیں کول بھڄ ویسن، اور ہر شے تیرے کول ختم تھی ویسی، توں کلھا ہوسیں۔ اپݨا جواب توں آپ پیش کریسیں رب دی درگاہ۔ اللہ سئیں ٻئی جا فرمائے، یوم لا ینفع مال ولا بنون الا من اتی اللہ بقلب سلیم۔ او ݙیہاڑا امت کوں یاد ݙیوا محمد، جیڑھی وار مال ہی بھڄ ویسی، آل ہی بھڄ ویسی، بس دل چمکدا ہویا تاں اوہو تیکوں کڄ ویسی، باقی کوئی شے نہ کڄ۔ میرا ارادہ تاں ہا کوئی ݙو چار ݙوہڑے پڑھ تے جی چھڑویساں، ایݙو ہک ملا ݙتے نے، ٻئی ایݙو ملا ݙتے نے۔ ہݨ میکوں مجبوری تھی ڳئی، تقریر کرݨی پئے ڳئی۔ توجہ ہے؟ جیڑھے ویلے حساب کتاب تھی ویسی، جنتی جنت وچ چلے ویسن، دوزخی دوزخ وچ چلے ویسن۔ اللہ تعالیٰ آپاں ساریاں کوں کیا، مشرق مغرب تے لا تے، تے شمال جنوب تے لا تے، جو کلمہ پڑھدے توڑے گناہ گار ہی ہے، اللہ دوزخ دی بھا توں بچا۔ ہک چنگاری ست منزلہ مکان توں وݙی ہے دوزخ دی چنگاری۔ اللہ ہر مومن مسلمان کوں دوزخ توں محفوظ رکھے، میں دعا ٻیٹھا کرینداں۔ تے تساں نیکاں دا صدقہ، اللہ میں کمینے کوں دوزخ دی بھا توں محفوظ رکھے۔ اوئے آپاں تاں شے ای کوئی نہیں، ٹکے دے کوئی نہیں۔ نبی سئیں آہدے کہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ نبی دعا منگدے کہ یا اللہ عذاب والی بھا کولوں ساکوں محفوظ رکھ۔ رات دی دعا منگی کر۔ ہݨ جنتی ڳئے کھڑن جنت وچ، تے دوزخی دوزخ وچ ڳئے کھڑن۔ پہلے اے سݨ، دوزخ کتھے تے جنت کتھے؟ میں تاں ایݙا پڑھا لکھیا کائنی، میں ہک ݙیہاڑ آیا ہم اتھے تقریر کرݨ جلے تے، مولانا عبدالرشید صاحب خطاب ٻیٹھے فرمیندن، ایہے ٻیٹھے ݙسیندے ہن، دوزخ ست زمیناں توں تلے ہے، جنت ست اسماناں توں اتے ہے۔ ایݙا فاصلہ ہے۔ ڳالھ کوں ذرا سمجھدے ہاسے۔ ہݨ جیلے جنتی جنت وچ ونڄ کھڑسن تے دوزخی کھلے پئے کھاندے ہوسن، اللہ جنتیاں کوں دوزخیاں دا منظر ݙکھیسی۔ جنتی دوزخ آلیاں کوں جیلے ݙیکھسن نا، اکھیں بند کر گھنسن۔ اللہ سئیں فرماندے، شکر کرو میݙے محمد دے غلام رہ ڳئے وے، نہ تاں تہاݙا ایہو حشر تھیوے ہا۔ سبحان اللہ آکھے نا۔ وت اچی کر تھوڑی جئی سبحان اللہ، کجھ نہیں تھیندا۔ جے گھٻا پئے ڳیا میں تیکوں صرف مفت گھن ݙیساں، وعدہ ہے سید دا۔ سبحان اللہ نال جے ٻہہ ڳئی آواز، کجھ ہی نہیں تھیندا۔ جیلے اے 5 منٹ ٻیٹھا، ایہو تاں گرمی تے ٻیٹھا نبی دے عشق۔ تے تہاکوں پتہ ہے، اڄ توں 36 سال تھی ڳئے، تساں میکوں ڄاݨدے وے، میں تاں بندے چندے کائنی گھندا۔ جئیں فون کیتے آ ونڄے، آ بھئی آ ویسوں، کݙاں نہیں پچھیا۔ ہک رب نواز سعیدی کوں آہداں 15-20 ہزار روپیہ ݙتا کر، بکھا بندہ۔ ٻیا کݙاں کہیں کوں کجھ ہی کائنی۔ توجہ ہے کائنا؟ کتھ واسطے؟ بابے ہوراں آہدن، پتر بندے کولوں منگسیں تاں ول بندے بندے کولوں منگسیں۔ تے جے اللہ کولوں منگسیں تاں اللہ تیکوں کہیں بندے کولوں منگݨ کائنا ݙیسی۔ سبحان اللہ۔ دعا کرو اللہ کہیں کوں نہ پنواوے تے نہ کہیں دا محتاج رکھے۔ اے حضور دے ناں دی ویل ہے، رڄ مل ویندی۔ سرکار دے ناں دی ویلاں، لنگر ہی حضور دا رڄ مل ویندے، ول پنݨ دا فائدہ۔ میں ہاں کملا جیہا بندہ، میݙے نال کملا تھی تے ٻیٹھا کر، جیڑھے 8-10 منٹ ٻیٹھا، 20 منٹ ٻیٹھا، ادھا گھنٹہ، گھنٹہ کملا تھی تے ٻیٹھا۔ ہݨ پتر ہوون 20 تے ہوون نافرمان، کوئی فائدہ ہے؟ ہک پتر ہووے تے ہووے فرمانبردار کافی ہوندے، وݙے مجمع دا کجھ نہیں کرݨا ہوندا۔ ست بندے ٻیٹھے ہوون تے نبی دے در دے نوکر ٻیٹھے ہوون، کافی ہوندن خدا دی۔ میکوں قرآن دی قسم ہے، میں تقریر والا جملہ نہیں ماریا، صحیح ڳالھ کیتی۔ کوئی مولوی والا جملہ نہیں ماریا۔ ست بندے نبی توں وکے ٻیٹھے ہوون، امیر غریب کوئی ٻیٹھن، مولوی قاری، جیڑھے حضور دے در تے پینے بݨ تے ٻیٹھن، ساکوں کافی ہے۔ وݙے مجمع کجھ نہیں کرݨا ہوندا۔ اللہ تیکوں آباد رکھے۔ ہݨ اللہ سئیں جنتیاں کوں منظر ݙکھائے دوزخ دا، ݙٹھے نے تے اکھیں بند چا کیتے نے۔ اللہ سئیں فرمایا، ݙیکھ گھدے وے، ہݨ اگر تساں وی نبی دی نوکری نہ کریندے، حضور دا آکھیا نہ منیندے، تہاݙا ایہو ٹکاݨا ہووے ہا، ݙیکھ گھنو۔ ہݨ جنتیاں the period ختم تھی ڳیا، اوں دے بعد اللہ فرمیندے، ول دوزخیاں کوں جنت دا مکان ݙکھایا ویسی۔ دوزخی کھڑن ستاں زمیناں کولوں تلے، جنتی کھڑن ست اسماناں کولوں اتے، وچ رابطہ خدا کروایا اپݨی طاقت نال۔ انہاں کھڑ تے دوزخ وچوں جنتیاں کوں ݙٹھے تے آکھنے، مولا ہک چنڈ اچ سنگڑݨ جوڳی جا ݙے۔ اللہ سئیں فرمیسی، کشورا کھوہ ہا، ہک گندا جیہا سید تہاݙے بوہے تے آ تے ہتھ ٻدھ تے آہدا، خدا واسطے حرام نہ کھاؤ، چوری نہ کرو، بدمعاشی نہ کرو، غنڈہ گردی نہ کرو، دھیاں نہ ویچو، سود نہ کھاؤ۔ اوں ویلے آہدا وے، اے بک بک کریندے، اگر ہوندا آکھیا من گھندے تاں ایہا جا ہاوے، ݙیکھ گھنو جتھے کھڑو۔ صرف چنڈ نہ ہئی، بلے جنات تجری من تحتها الانہار، نہراں وی ہوون ہا، جنتاں دے غرفے وی ہوون ہا، کمرے، اگر آکھیا ہوں ویلے من گھندے۔ ہوں ویلے آہدے وے ݙڑھیل نے، اے چھیلے وے بک بک کیتی ودن، اے ملاں، ملونڈے، اکھے ملاں دا معنی ہوندے شیطان، اے تاں ہن شیطان۔ شیطان او ہاوے جیڑھے آہدے نے 70,000 دی دھی ویچ آ۔ شیطان او ہی جیڑھا آہدے پیو دا آکھیا نہ من تے میݙے رلے دنیا پور ڄل۔ شیطان او ہے آہدے ٻہہ تاش تے ٻہہ تے مسیت اچ نہ وڑ۔ اے شیطان ہن، اے محمد دے غلام ہن۔ جیڑھے تیکوں سݙ سݙ تے حضور دے در تے سݙیندن۔ میں آہدا پیسے دے پچھوں سݙیندن، پیغام تاں سچ ݙیندن۔ ڳالھ تاں سچی کریندن، چلو ایہو جا مکا۔ ویلاں دے پچھوں ٻلیندن، غلط رستہ تاں تیکوں نہیں ݙسیندے۔ اچھا، ہک ڳالھ اتھائیں کرݨا چاہنا جے میکوں کوئی کٹے نہ تاں۔ دوزخی جیڑھے دوزخ وچ ویسن، نیک ہوسن کہ گناہگار؟ زور تے ٻولو۔ اچھا، گناہگار دی اکھ وچ اتنی طاقت ہے جو دوزخ وچ کھڑ کے جنتیاں کوں ݙیکھ گھنے، تے محمد پاک دی اکھ وچ اتنی طاقت ہی کائنی جو مدینے چوں کشورے آلیاں کوں ݙیکھ گھنے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، قبلہ گناہگار ہن، بدکار ہن، اپݨے بچیاں اچ پکڑے کھڑے ہن۔ لیکن جلے اللہ تعالیٰ طاقت ݙتی ہے، کھڑے دوزخ اچ ہن تے جنتیاں کوں کھڑن۔ اے تاں 3000 میل دا فاصلہ ہے، میرا نبی تیکوں نہیں ݙیکھ سڳدا۔ سݨ، میکوں کہیں نال جھیڑا نہیں، نہ میں کݙاں گروپ بندی بݨائی ہے، نہ کہیں دی۔ میں امن کمیٹی دا ویسے ہی ممبر ہاں ضلع لودھراں دا۔ میں چاہندا شرارت نہ ہووے، پر ہک ڳالھ یاد رکھ گھن، اپݨا عقیدہ بیان کرݨا قرآن و حدیث دی روشنی میݙا حق ہے۔ میکوں اللہ دی قسم ہے، میکوں سوہݨے محمد دے چہرے دی قسم ہے، میکوں حسین دے خون دی قسم ہے، میکوں بی بی زہرا دی چادر دی قسم ہے، میکوں بی بی زینب دے رلݨ دی قسم ہے، قرآن دی قسم ہے، میرے محمد کوں اللہ دی ݙتی طاقت نال ہݨ ہی پتہ ہے، ایں محفل وچ میرا ناں سݨ تے ٹھردا کیڑھا بیٹھے تے سڑدا کیڑھا بیٹھے، نبی سئیں کوں پتہ ہے۔ طاقت رب ݙتی ہے۔ نبی دی طاقت، ولی دی طاقت، تہاݙی طاقت اپݨی نہیں۔ اے ببر شیر یوریا دی طاقت نہیں، تیݙے ایݙے ایݙے ٻوݙے تھئے کھڑے۔ اے طاقت رب دی، اتوں بمب چا سٹے، اتوں نناواں چا سٹے، کیا کریسیں؟ ایݙی ایݙی سٹی ہووے، گھتے گڑا ککھ نہ بچے، کیا کریسیں؟ ساریاں طاقتاں رب دیاں ہن۔ اے ہل وہاوݨا سبب ہے، روزی ݙیوݨ والا رب ہے۔ اے سارا کم سبب ہے۔ جیڑھی تیݙی اکھ اچ طاقت ہے، تیݙے ݙند اچ طاقت ہے چتھݨ دی، تیݙی کن اچ طاقت ہے سݨݨ دی، تیݙے ہتھ اچ طاقت ہے وزن چاوݨ دی، تیݙے لتاں اچ طاقت ہے ٹرݨ دی، اے ساریاں طاقتاں رب دیاں عطا شدہ ہن۔ تے دوزخی کوں اللہ طاقت چا ݙیوے تے جنت چ ݙیکھے۔ تے محمد پاک اتھائیں کشورے تے نہ ݙیکھے، ول تے کلمہ چٹ کیتی ودے، پڑھی میں مفت دا ودے۔ بلکہ سݨ، میݙا نبی سوہݨا جیویں اڳوں ݙیہدے، ایویں کنڈ تے پچھوں ݙیہدے۔ سبحان اللہ آکھیا نا، نبی دی شان ٹھرے۔ میݙا نبی جیویں اڳوں ݙیہدے، ایویں میݙا نبی کنڈ تے پچھوں ݙیہدے۔ عقل کر سیدا، کوئی چڄ دی ڳالھ کر۔ اڳیں ݙیہدے کنڈ تے پچھوں، ٻیا تاں میکوں کوئی پتہ کائنی۔ میݙا ڈرائیور ٻیٹھا ہوسی تھی محمد جمیل۔ اساں کݙے ویندے پیوں تاں ویندا ویندا آہدے، میں آکھوں، ایں کٹ کیوں ماری؟ کہ پچھوں گݙی آ ڳئی۔ میں آکھوں، اے اللہ دا بندہ، ٻتھاڑ تیݙا ایݙے وہاڑی والے پاسے، پچھوں گݙی آ ڳئی دنیا پور والے پاسوں، تیکوں کیوں پتہ لڳے؟ نہیں سمجھ آئی؟ اوں آہدے جیڑھا لودھراں چوں شیشہ لوا ݙتا ہوئے نا 80 روپے والا، او میں اڳے ہی ݙیہدا ٻیٹھا، پچھے ہی ݙیہدا ٻیٹھا، ایندے کول 80 روپے دا شیشہ ہے، اے اڳے ہی ݙیہدے، پچھے ہی ݙیہدے، جیڑھے محمد کول نور نبوت دا شیشہ ہے، او نہیں ݙیکھ سڳدا؟ مصطفیٰ اڳے ہی ݙیہدے، پچھے ہی ݙیہدے، نور نبوت دے شیشے نال ݙیہدے۔ اللہ، سبحان اللہ، دل نال آکھ نا کھل۔ تے وہ ذرا کملا تھی ونڄ، 2 منٹ تقریر کرݨ ݙے، بس ہݨے تیرا جی چھڑے نا میں۔ ول جیڑھے ویلے اے ݙوہیں پارٹیاں ݙیکھ گھنسن، اے ہے قوت بصر۔ دوزخی کوں ݙتی اس ݙیکھݨ دی طاقت، جنتی کوں، ہک ٻئے کوں ݙیکھ گھدے نے۔ جنتیاں دوزخیاں دا حال ݙیکھ گھدے، دوزخیاں جنتیاں۔ سورۃ مدثر، اتھائیں پیا ہوسی قرآن کریم چا آ، ہک لفظ دا ککرا ونڄے، میں توبہ کر ویساں، ول تقریر نہ کرے۔ اللہ دا کلام نہ ہووے۔ ہݨ پیا ݙیندے قوت گویائی تے قوت سماع۔ اتنے میلاں تے پڄاوݨ۔ الا اصحاب الیمین فی جنات، ہݨ جنتی ٻلیندے پن، دوزخیاں نال ݙیہدے ہی کھڑن۔ اے قوت بصر ہے۔ ہݨ آواز پئے ݙیندن، قوت گویائی ویندی پئی ہے کروڑاں ارباں میلاں تے۔ اڳوں سݨدے پن۔ او پئے پچھدن، فی جنات یتساءلون عن المجرمین۔ قرآن فرمیندے مجرماں کولوں سوال پئے کریندن جنت والے۔ جنت والے ڈھکیاں ہویاں کولوں، دوزخیاں کولوں سوال پئے کرن۔ ذرا غور کر بس، غور، خاص طور نوجوان طبقہ، جیڑھا آہدے نے ملوڈے ہن، اے ݙڑھیلے چھیلے ہن۔ ساݙے چھیلیاں دی ہووے یونین، توں اٹھ ݙیہاڑ مردا رہویں، تیرا جنازہ نہ پڑھیجے، تیکوں پتہ لڳے جو چھیلیاں دا کوئی شان ہے کہ کائے نہیں۔ پر ساݙے مولویاں کوں تاں مرض ہے نا، دیگر نال ولھیٹی کندوری کچھ اچ ماری تے کݙے ویندا پئیں؟ کہ خان صاحب دا بابا مر ڳئے، اتھائیں ویندا پیا قرآن پڑھݨ۔ مرے بابا اوندا مرے، دھاڑ دھاڑ تیکوں پئی کھڑی۔ وراثت چوکھی ملی ہے زمین خان صاحب کوں۔ اڳے خان صاحب کوں 3 مربع زمین وراثت اچ ہے، 60 مجھ، ݙو جیپاں، ہک کار، چار گارڈر، ترے کڑیاں، 60 شتیر۔ میں کہ مرے تیکوں کوئی مدرسے کیتے ݙتے سے گارڈر رکھ کیتا سی خان دیا۔ اے مرے اتنی مݙی ہوں کیتی ہے، تیکوں کئی بھا لڳی ودی ہے، بھندا ویندیں قبر تے۔ او خان صاحبا، ترے دفعہ قل شریف پڑھ تے پیو کوں بھیج، میں نہیں ویندا۔ یا میکوں اڄ لکھوا کے آ ݙیو جو پیو دا جنازہ پتر پڑھاوے زیادہ ثواب ہے یا ملاں پڑھاوے زیادہ ثواب ہے؟ لکھوا ݙیو۔ یا پیو کوں پتر دھواوے زیادہ ثواب ہے یا مولوی دھواوے زیادہ ثواب ہے؟ دین ٹھیکے تے ݙے تے کھڑے تے آکھسی اساں کوئی پڑھے لکھے؟ جو ڳالھ کرو، اساں جو دھواؤں کوئی پڑھے لکھے؟ نہیں توں پڑھیا لکھیا ہے۔ توں کوڑ مریندیں میں پڑھیا لکھیا کائنی۔ پیر سئیں ایمان نال میں انگوٹھا لینا، میں، اوئے توں کائنی۔ اچھا توں پڑھیا لکھیا کائنی؟ آکھے کائنا۔ تیکوں پتہ کائنی گناہ ثواب دا؟ آکھے کوئی نہ۔ میں آکھیا بھوں ݙینہہ دا چاتا کر، رات دا کیوں مریندیں؟ تے بند کریسی موبائل شوبائل۔ ݙینہہ دا کیوں نئیں چیندا بھوں؟ رات دا ڳل تاں چا، ݙینہہ دی پھٹی کیوں نہ چمدا؟ معلوم تھیا پتہ تاں تیکوں ہے، اے گناہ ہے، اے ثواب ہے۔ سبحان اللہ۔ کوڑ مریندیں میکوں گناہ ثواب دا پتہ کائنی۔ اے کہیں اݨ پڑھ ٻکروال کول پچھ، کہیں ڄٹ کول پچھ، سداح چنڳا ہے یا نکاح چنڳا ہے؟ تیکوں اوہی آکھسی، توڑے انگوٹھا لیندے۔ نماز والا چنڳا ہے۔ میں کیویں مناں تیݙی جو توں اݨ پڑھ ہیں؟ قرآن تیکوں پڑھیا ہویا پیا آہدے۔ اللہ فرماندے، ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها۔ اللہ سئیں فرماندے، جیکوں میں بݨا چھوڑے، اوکوں میں پڑھا چھوڑے۔ خود اعلان کر۔ جیکوں میں بݨائے، اوکوں پڑھائے، پر قسمت والیاں نکتہ دل تے ٹکائے، باقیاں کھڑ دے چا بھلائے۔ آہدن اساں اݨ پڑھ ہیں، اݨ پڑھ کائنی۔ جے اݨ پڑھ ہیں تاں ول ݙینہہ دا پاݨی تروڑیا کر دا۔ رات دا بیٹری چا تے ٻئے کوں کھڑے نے، ݙیکھ یار کوئی کانجو آندا نہ پیا ہووے۔ کپ، کپ، واٹر کپ ہے۔ ݙینہہ دا کپ نا، کپ آ ݙینہہ دا کپ۔ میری ڳالھ نہیں سمجھ آئی؟ میں کہ کپ آ ݙینہہ دا کپ، رات دا کیوں کپیندیں؟ توجہ ہے؟ سوچا کر، اللہ عقل سلیم عطا فرمائے۔ کھڑ تے جنتی سوال پئے کریندن عن المجرمین، مجرماں کولوں پچھے نے، یتساءلون عن المجرمین، سوال کیتے نے، کیا ما سلککم فی سقر، او تہاکوں بھا کیوں لڳی ہے؟ اے جملے غور نال سݨدا ویلے او دوزخیاں جواب ݙتن تے جنتیاں سوال کیتے۔ جنتیاں صرف ایہو سوال کیتے، ما سلککم فی سقر، تہاکوں بھا کیوں لڳی ہے؟ ہک ٹولا رو تے آہدے، قالوا لم نک من المصلین، دھاڑ وے اساں نماز کائنا سے پڑھدے۔ اللہ دا قرآن ہے، پہلا ٹولا جیڑھا روسی، سورۃ مدثر شریف، آکھسن، قالوا لم نک من المصلین، اللہ کے حضور میں سر کو جھکا کے دیکھ، ملتا ہے کیا نماز میں، سجدے میں جا کے دیکھ۔ اللہ کے حضور، بھئی اللہ کے حضور، میں غریب سید تیرے جتیاں تے پٹکا رکھی ٻیٹھاں، اللہ کے حضور۔ میں پچھا قاری رب نواز کولوں، ہیں تے تساں جو سنی وے، کیا نشانی ہے تہاݙی؟ آکھیا اساں درباراں تے وینے ہیں۔ میں آکھیا اچھا، سب توں وݙا دربار تاں اللہ دا ہے، ان مردے نہیں وے، ان بھڄدے وے۔ اے جیڑھے درباراں تے آپے وینے ہیں نا، پہلے او اللہ دے دربار اچ ہن، اڄ انہاں دے درباراں چ ویندیاں پئین۔ جیڑھی ڳالھ کوڑ ہووے، میکوں لہا چھوڑے سٹیج توں۔ میں اوہ آپ ہی کیا ودا۔ جیڑھی ڳالھ تے عمل ہی نہ تھیوے، بک بک کر تے 36 سال تھی ڳئے، فائدہ کیا؟ اے تاں بک بک تھئی، تقریر تاں نہ تھئی۔ کم از کم ہک بندہ تاں اثر کرے، تہاݙا قصور نہیں۔ اساں آپ جو بد عمل ہیں، ایں واسطے ساݙی زبان وچ اثر نہیں تھی ڳیا۔ نہ تاں قبلہ تقریراں ہوندیاں، فیض محمد سئیں، ماڑی شوق شال ہے۔ پیر فیض الہی، سخی فیض الہی۔ آپ دی ہک مریدݨی آئی تے ہئی بڑی خوبصورت، ہک مرید چھوہر اتھائیں آیا ٻیٹھا، دل ہار ٻیٹھا۔ او ہک ݙینہہ دل ہار ٻیٹھی، سلام دعا تھی ڳیونے، وعدہ ایہو بݨیونے بھئی اٹھویں ݙینہہ توں ہی پیر کول تے میں ہی پیر کول۔ ہک دفعہ آئے سئیں چپ ریہے، ݙوجھی دفعہ آئے سئیں چپ ریہے، چوتھی دفعہ مائی کول پچھونے، میری دھی کیویں آہنی ہے؟ اٹھویں ݙینہہ آہنی ہے، قبلہ تہاݙے دیدار کیتے آہنی ہے۔ فرمانے، انشاءاللہ ہݨ ول راہسے میݙے دیدار جوڳی، ٻئے کم دی نہ راہسے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ہݨ میݙے دیدار جوڳی رہسیں، یار جوڳی نہ رہسیں۔ اللہ دی قسم، 70 سال دی تھئی کھڑی ہے، ہݨ ای لنگر تے روٹیاں کھڑے پکیندی۔ چل ݙکھاواں تیکوں اکھیں نال۔ اکھ اچ ہنج نہیں سکی۔ معلوم تھئے انہاں دی زبان اچ اثر ہن، ساݙیاں زبان اچ اثر ختم تھی۔ بابا فرید الدین شکر گنج رحمت اللہ تعالی علیہ۔ ہائے دید بابا دی جیڑھے دن ہووے، او دن ہوندا ہے ساݙا عید ورگا۔ لکھاں اکبری حجاں دے ہوندے نے، جیڑھا مزہ ہے بابا دی دید ورگا۔ اوندے مکھڑے دی کیا تعریف کراں، مکھڑا ہے قرآن مجید ورگا۔ بری سارا زمانہ پھولیا ہے، کوئی لبھا نہیں پیر فرید ورگا۔ بلکہ میں تاں آہداں، توں چشتیا ملنگ ہے، گھبرانا چھوڑ دے۔ اگر نظر سائیں کوں اللہ توفیق ݙیوے تاں رلے پڑھاوے چا، جے کوئی ٻیا ہی ٻیٹھا ہووے تاں رل تے پڑھے چا۔ توں چشتیا ملنگ ہے، گھبرانا چھوڑ دے، یوں در بدر پہ ہاتھ پھیلانا چھوڑ دے۔ سبحان اللہ۔ توں چشتیا ملنگ ہے، گھبرانا چھوڑ دے، یوں در بدر پہ ہاتھ پھیلانا چھوڑ دے۔ گنج شکر سے مانگ، تیری جھولی دیوے بھر۔ گنج شکر سے مانگ، تیری جھولی دیوے بھر، بس یا فرید، یا فرید، یا فرید کر۔ آپ لنگھے ویندے قبراں کوں ݙیکھ تے فرمائے، ویکھ فریدا ڈھیریاں جنہاں تے پئے ککھ۔ ویکھ فریدا ڈھیریاں جنہاں تے پئے ککھ، ادھروں ہݨ کسے نہیں مڑ کے آوݨا تے ادھروں جاݨے لکھ۔ جاڳ فریدا ستیا، جھاڑو ݙے مسیت۔ کیا پیغام ݙتے ساکوں دربار والے؟ ساکوں دربار والے کیا کہ ساݙے کول آؤ، مسیت اچ نہ ونڄو۔ اب جاڳ فریدا ستیا، جھاڑو ݙے مسیت، توں ستا رب جاڳدا، تیری ݙاڈھے نال پریت۔ بابا بلھے شاہ صاحب فرمائے، راتیں جاڳیں شیخ سݙاویں، راتیں جاڳیں پیر سݙاویں، تے راتیں جاڳن کتے تیں توں اتے۔ نہیں چھڈدے در مالک دا، توڑے سو سو مارے جتے تیں توں اتے۔ ہائے ہائے۔ رکھی سکی کھا کراہیں ونڄ اروڑی ستے، تیں توں اتے۔ بلھے شاہ اٹھ یار منا، نہ تاں بازی لے ڳئے کتے۔ اللہ۔ ہی بابا فرید کول ہک مولوی آ ڳیا، آکھݨ لڳا، قبلہ دھی پرناوݨی ہے، پیسے کائنی۔ فرمانے، پیسے شیسے کولوں اساݙی چھٹی ہے۔ ہݨ والا پیر تاں کٹے تے ہتھ رکھدے۔ ساݙے وݙیرے ونڄن نا کتھے مریداں دے، پچھدے ہن، بی بی نمازاں دا کیا حال ہے؟ ہائے ہائے، نہیں سمجھا۔ بی بی روزے دا کیا حال ہے؟ اساں پہلے پچھدے ہیں، خواجہ صاحب پھٹی چنڳی تھئی ہے؟ جے تھئی ہے چنڳی تاں ول اتھائیں گوݙی ماروں جو 1000 روپیہ ݙیسی، نہیں تھئی چنڳی تاں ول اڳاں۔ جیڑھا ساݙی تبلیغ ہے آ رہی ہے، اثر کیا تھیوے؟ جیڑھا مولوی خود 15,000 دا قرآن ویچ تے آیا ٻیٹھے، او توقع رکھے جو میری تقریر تے کوئی توبہ کر ویسی، کوئی نہیں کریندا۔ اللہ تیکوں نیکی ݙیوے، وسدا رہویں۔ میں کولوں سوہݨا مسلمان، میں کولوں چنڳا مسلمان۔ آ فرمانے پیسیاں کولوں ول ساݙی چھٹی ہے، تھیوسے تاں لا خوف علیہم ولا هم یحزنون۔ خوف ایں ڳالھوں کائنی نہ پیسے، پیر دیاں ترے نشانیاں ہووݨا ضروری ہے۔ پیر مریداں دے گھر ونڄے طمع نہ کرے۔ پیر جو مرید دے در تے ونڄے طمع نہ کرے، مرید کوئی شے پیش کرے منع نہ کرے، گھر چا ونڄے ول جمع نہ کرے۔ اتھی لنگر کرے۔ یا پیر ہووے ٻیٹھا ہووے، کیا کہ اچھا نوی ݙتا 100 روپیہ، ونڄ وے او چندرے مارے رانی شالا تھیویں غرق۔ پیر دی نشانی ہے خاک، خاک بیخ دا جیویں مٹی پیسی ہوئی ہوندی، ایویں پیسیا ہووے، آب برگریختہ، اتوں پاݨی تروکیا ہووے، نہ پائے را زو دردے، نہ پشت پائے را زو گردے۔ اتوں جو زور ݙیویں تلے لہے، اݙے نہ۔ سکی مٹی تاں اݙدی ہے، اݙدی ہے۔ پیر ولے اݙدی ہے۔ اتوں تروکی پئی ہووے اور پیر رو تلے ویندی ہے۔ ہائے ہائے۔ آپ فرمایا، او اساݙی چھٹی ہے۔ پیسے چا ݙے۔ تے ونڄ ہک مٹی دا وٹا چا آ۔ چا آئے، آپ ترے دفعہ پڑھیا، قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ ترے پھوکے مارے، او سونا بݨ ڳیا۔ حوالہ غلط ہووے، زبان کپ ݙیواں۔ مولوی آکھیا سئیں، بڑی مہربانی، بڑا شکریہ۔ گھر چا آیا، ذال آکھے سئیں، اتنا سونا ہو ڳیا؟ چپ کر، سونا بݨاوݨا سکھ آیاں۔ سونا، توں موٹے موٹے ڈھیمبا ملاویں نا۔ ملواݨی آ چھڄ چاتا۔ ڈھڳ لا رکھیو نے، ٻہہ ڳیا مولوی صاحب، وضو شروع کر ݙے۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ۔ پھوک مارے، مٹی اݙے ݙاڑھی۔ منہ مٹی بھبھوت تھی ڳیا، سونا تاں سونا سکہ نہ بݨیا۔ آکھیس پیر چکر چلائے، جیڑھا سونا بݨاوݨ والی کلام ہئی، او چا پڑھیس ہولے۔ تے جیڑھی ہئی نا، او ایویں قل ہو اللہ زور دی پڑھیس تے سݨی ونڄے۔ سویرے ڳیا، حضرت، آپ مذاق کرتے ہیں ہم سے؟ آپ فرمایا، اللہ سانوں مذاقاں واسطے بݨایا ہی کوئی نہیں۔ ابھے دی ٻولی ہے نا بابا فرید دی۔ او فرمایا، اللہ سانوں جگتاں واسطے نہیں بݨایا۔ تے حضور تساں قل ہو اللہ پڑھو تے اے بݨ ونڄے سونا، تے میں قل ہو اللہ پڑھاں تے میݙے قل ہو اللہ دے اتے سکہ ہی نہیں بݨیا۔ آپ فرمایا، مولانا، قل ہو اللہ تو وہی تھی، لیکن فرق یہ تھا، وہ زبان مولوی کی تھی، یہ زبان فرید کی تھی۔ حضور غوث پاک دے 11 پتر ہن۔ کتنے؟ ٹھردا ٻیٹھے۔ ہک دفعہ ٹھریا ہویا نعرہ سݨا، بھلا ٹھردے ٻیٹھن تاں جواب ݙیون ٹھرے۔ وݙا پتر ہے، اوندا ناں ہے تاج الدین عبدالرزاق۔ اوں توں چھوٹے دا ناں ہے عبدالوہاب۔ اے ملتان والے یوسف رضا ہوراں، وجاہت سئیں، اے قبلہ تجمل سئیں، اور اے وڑچھے والے، خوشاب والے، اے اوچ والے، اے سارے جیڑھے ہن، اے بہاول نگر والے گیلانی، اے سارے عبدالوہاب دی اولاد ہن۔ ٻئے جیڑھے نو پتر ہن، انہاں دی اولاد پھلی پھلی نہیں، انہاں وݙے ݙو پتر دی، تاج الدین عبدالرزاق تے عبدالوہاب سئیں دی۔ یوسف رضا ہوراں، یوسف، انہاں دی اولاد ہن، عبدالوہاب سئیں دی۔ پکے ٹھکے گیلانی ہن۔ توجہ ہے؟ ہݨ گیس ݙیون نہ ݙیون، کھنڈ ݙیون نہ ݙیون، گیلانی پکے۔ اساں جیڑھی ڳالھ کرنی، او ہݨ ݙنڈی دا نہ ماروں۔ تے وݙے جیڑھے ہن نا، تاج الدین عبدالرزاق، قبولے شریف والے سید، تے اے پیر پگاڑے ہوراں تے الحمدللہ اے کتا وی ہوں نسل نال تعلق رکھیندا۔ وݙے جیڑھا پڳ ٻدھ پیر ہن، تاج الدین عبدالرزاق سئیں، جیڑھے ویلے علم پڑھ تے آئے نا، پڳ ٻدھ تے، غوث پاک کوں آکھݨ لڳے، ابا سئیں، اڄ میں بغداد دی مسیت وچ وعظ کراں؟ پہلے پہلے ساکوں شوق لڳدا، اڄ زیادہ ٻیٹھے نا، ست بندے کافی ہن۔ پہلے آہدا سی وݙا مجمع ہووے، ٻیا کہیں کوں ٹائم نہ ملے، اوں ویلے شاید ملونڈے ہاسے۔ پر ہݨ الحمدللہ دل کریندے نہ قال دے نہ حال دے، بس ذوق وجد دے حال دے، نہ ملک دے نہ مال دے، کجھ نہ ٹھہیجے، رسول دا دیدار تھی پوے، ٻیڑا پار تھی پوے۔ انہاں آکھیا سی پڑھایا تے ہیں واسطے، اتھے پڳ جو ٻدھݨی وے، آؤ تقریر کرو۔ آپ جو تقریر کیتی، ول نکات بیان۔ بابا نال ٻیٹھے، عالم ٻیٹھے، اوں وقت دے وݙے وݙے غوث ٻیٹھے ہن۔ بندیاں کوں اٻاسیاں شروع تھی۔ متھے نیندر۔ کوئی پوݨا گھنٹہ ٻولے، بندے ایویں ملم سن، اکے اکے ٻیٹھن۔ جمعے چ رہ ڳئے 5 منٹ۔ جمعہ پڑھاوݨا۔ جمعے چ 5 منٹ۔ ہک مرید اٹھیا کہ حضور غوث پاک کوں عرض کیتی، قبلہ، اے جیڑھے 5 منٹ راہندے پن، اے ݙو کلمے تساں ہی الاؤ چا۔ آپ فرمایا، میاں، ایݙی وݙی تقریر تھی ڳئی ہے، صاحبزادے نے کمال کر۔ انہاں آکھیا سی، اساں کوئی صاحبزادے دے کوئی منکر ہیں؟ اساں اوندے نوکر ہیں، تقریر ݙاڈھی کیتی۔ ایویں 5 منٹ۔ آپ فرمایا، ہݨ خطبے the time نہیں رہ ڳیا، تاں کوئی ڳالھ سݨو نا، تقریر the time نہیں ہونا کیا؟ آپ فرمایا، میری ہک مریدݨی ہے، بڑا پیار رکھدی ہے میرے نال۔ بندے سدھے سدھے ٻہہ ڳئے، سبحان اللہ، سبحان اللہ۔ آپ فرمایا، میں مریدݨی دے گھر ڳیومی، مبارکاں چومݨ پئے ڳئے۔ آپ فرمایا، میری مریدݨی دی ککڑ ہئی، او انڈا لہایا، بندے رووݨ پئے ڳئے۔ آپ نے فرمایا، انہیں انڈا پکایا تے میکوں کھوایا چا، بندے ڈھٹھے ڳئے۔ 5 منٹ بعد ہوش آیا، وضو، ول جمعہ تھی ڳیا، گھر ڳئے تے حضور تاج الدین عبدالرزاق سئیں مونجھے مونجھے۔ بابے پچھیا، کیا ڳالھ ہے؟ کیوں لائے بغداد والے ٻہوں ڳئے۔ بھئی میں قرآن پڑھے، میں حدیث پڑھی ہے، میں پتہ نہیں کیا کیا کیتے، میں کجھ نہیں تھیا، توں غیر مستند ڳالھ ہے، پتہ نہیں ککڑ ہئی کائنا ہئی، انڈا ہا کائنا۔ آپ فرمایا، پتر ڳالھ تاں تیری صحیح ہے، او ہئی قرآن حدیث، پر زبان ہئی تاج الدین عبدالرزاق دی۔ ڳالھ ککڑ دی، زبان تاں غوث العالمین دی۔ ساݙے چ اثر نہیں رہیا۔ توجہ ہے کائنا؟ ساݙے چ اثر ہووے ہا تے چسکا نہ آوے ہا۔ خیر، پہلا ٹولا آکھسی، اساں بے نمازی ہیں۔ قالوا لم نک من المصلین۔ ڳالھ یاد ہے نا؟ اڄݨ روندے کھڑے ہوسن، اللہ فرمیندے، ٻئی جماعت بھڄ تے آسی، او آکھسی، ولم نک نطعم المسکین، اساں غریباں کوں خیرات ناسے ݙیندے، غریباں دی سنبھال ناسے کریندے، مسکیناں کوں ٹکر ناسے ݙیندے۔ حق السائل والمحروم، اللہ فرمیندے، تیݙے رزق اچ سائلاں دا ہی حق ہے، محروماں دا ہی حق ہے، غریباں دا ہی حق ہے۔ میکوں ایویں سختی پٹے، میں 28 مدرسے بݨا ݙتے۔ کتنے؟ زور دا ٻولو۔ 28 مدرسے بݨائم تے ول 300 300، 400 400 تعداد ہے تے 400 400 بندہ ٻیٹھے، چار چار بندے ٻیٹھے اتے پڑھاوݨ کیتے تے چندہ اڄ توڑی کہیں سٹیج تے نہیں منگیا۔ لیکن چلیندے تساں پئے۔ ہاں، میری پھوت کائنی، تساں چلیندے پئے وے یار دوست۔ خفیہ ہتھ جو ݙے آندن، اللہ سئیں خفیہ جو ݙیویندے ول ضروری سٹے جاندے پنݨے۔ تے ݙوجھی ڳالھ ہے، ہݨ کتھے مولوی پنݨ ہی نہیں ݙیندے، پہلے پرچیاں دی پرچی ساݙے نال مدرسہ کھڑے ایندے کیتے منگی ونڄے۔ پر او سارا سال نہیں وے منگے، سختی زید حسین شاہ تے آ ڳئی۔ مدرسے دا جلسہ ہیں واسطے کریسے، تیکوں سݙیا ہیں واسطے کہ توں چندہ کر۔ ہݨ میں چندی پیر ہاں، چندی پیر۔ اپݨے مدرسے کیتے کراں منگاں؟ قربانی دے کھلاں تے چا کے اسے میاں ہک ساݙے فلاݨے مدرسے کوں کھل چا ݙیو۔ بندہ آکھݨ لڳا، پیر سئیں تساں تاں پڑھے لکھے ہو، ہݨ دھی دھیاݨ دا حق ہے مدرسے کوں ݙیو۔ ٻکری دی کھل کیندا حق ہے؟ تے جے 2 کلے زمین نہ لوا ڳئی تیݙے بابو دا حق ہے؟ اے زمین کوں نہیں ݙیندا، منجھیوں کوں نہیں ݙیندا، ڳائیں نہیں ݙیندا، صرف ݙاج، ݙاج نہیں گھن ڳئی۔ اے اتھے دھی دا حق کائیں نہیں، صرف جیڑھا حق کھڑے ٻکری دی کھل وچ۔ ہائے کن مراں تے کیا رواں۔ او مسکین، اچھا، ہک جا میں تقریر دے پتی میکوں سختی رہندی ہے۔ تو جتھے وی کئی جا ٻکے پئے ونڄن بندے۔ او خواجہ عبداللہ سعید صاحب کوں پتہ ہے کہ پئے ونڄن ٻکے۔ میں ہک جا چا آکھیا، میں آکھیا، او دھی کوں زمین ݙتی کرو۔ ہک پچھے بندہ اٹھیا، کوئی رانگڑ ٻیٹھا سی تے ناراض نہ تھیسی، زبان اوندی رانگڑی ہے۔ آکھݨ لڳا، شاہ جی شرارت کرا کے جا رہیا نا تیں، کرا دی نا تنے شرارت۔ میں کہا، بھائی، میں نے کیا شرارت کری ہے کہ یہ جو کیا بیٹی کو زمین دیو؟ میں کہا، یہ شرارت ہے؟ یہ تو نبی کا حکم ہے کہ آدھا مسئلہ کریا تنے، آدھا مسئلہ پورا کر۔ میں کہا، تیں کر ݙے بھائی، تیں بھی تو مسلمان ہے۔ آکھݨ لڳا، بھائیو، شاہ جی نے ادھورا مسئلہ کرے، پورا مسئلہ یوں ہے کہ بیٹی کو زمین دیو اور جو خوشی سے دیوے وہ لیو۔ جی، یہ ہے پورا مسئلہ۔ شاہ جی نے ادھورا کریا کہ دیو، لیو کی بات نہیں۔ توجہ ہے؟ تساں سارے دا ایہو خیال ہے، بھیݨ خوشی نال زمین ݙے ڳئی؟ ایمان نال سچی سچی ݙسائے۔ کیوں کھاندے وے ٻئے دا؟ والا دے قرضہ نہیں لیندے، خوشی نال نہیں۔ میاں صاحب آہدے نے، دھیاں لئی پردیس وے بابل، دھیاں لئی پردیس وے بابل، تے پتراں لئی جاگیراں۔ چپ چپ رہݨا، منہ کجھ نہ کہݨا، واہ دھیاں دیاں تقدیراں۔ سبحان اللہ۔ دھیاں لئی پردیس وے بابل، تے پتراں لئی جاگیراں۔ چپ چپ رہݨا، مونہوں کجھ نہ کہݨا، واہ دھیاں دیاں تقدیراں۔ کوئی بندہ اٹھی تے ݙسے کیکوں خوشی نال ݙے ڳئی۔ توں نور مند دا پتر ہیں، او نور مند دی دھی نہ ہئی۔ تیکوں نبی سئیں ݙو حصے ݙتے ہن، اوکوں ہک حصہ ݙتا تے ݙو نال نہ رڄا، نیاݨی دے حق نال رڄ ویسیں، باقی ٻکری دی کھل آ کھڑی۔ اے جے اماں دے کھیر نال نسے رڄے، بابے دے پیشاب نال نسے رڄے۔ جے ݙو حصے نہیں رڄایا، دھی دی، اچھا ڳالھ سݨو میاں، دھی زمین ایں واسطے ݙے ڳئی، کوئی خوشی خوشی نال نہیں ݙے ڳئی۔ ݙے ڳئی ہے، ایکوں زمین نہ ݙتی ہے، کملا عید ݙیوݨ کائنا آسی۔ تے جے بھرا نہ آیا بوہے تے تاں ساورے طعنے ݙے تے آکھسن، چنڳی ہوویں ہا بھرا بوہے تے آوݨی ہا۔ بھرا، اچھا تے پتر جیڑھے دھیاں پرنائی ٻیٹھے ہوئے نا، بھاویں چٹیاں ݙاڑھے والے ٻیٹھے ہوئے، میݙے پتر ہی، میں سید دی اولاد ہے نا ساری۔ میݙی عادت ہے، میݙے بھݨیجے ٻیٹھن، میݙے بھتریجے ٻیٹھن۔ ہک بندہ میکوں پیا آکھے، وچ کٹاݨے ٻیٹھے ہوندن، وچ پاولی ٻیٹھے ہوندن، وچ تساں آکھدے میݙے بھݨیجے۔ میں آکھیا، اوئے بھݨیجے بھیݨ دے پتر کوں سݙن؟ آکھے جی۔ آکھے ݙوہترے، میں دھی دے پتر کوں۔ میں آکھیا، جیڑھا پیر مریدݨی کوں دھی بھیݨ سمجھدا نہیں، او ݙو چند دے مرید تھیوݨ دا فائدہ۔ میݙے تاں بھئی ہن دھیاں بھیݨیں۔ تے میݙے ٻیٹھے سارے بھݨیجے وے، بھرا، پتر وݙے سارے، چٹیاں ݙاڑھے والے پتر ہی وے میݙے۔ تے جیڑھے دھیاں پرنائی ٻیٹھے، سݨو، دھی دی زندگی ہوندی پیکے بوہے تے ہی۔ ساورے جیݙی کاریگر ہووے، سس نناݨ آہدی، تیکوں تاں بھنڈی پکاوݨ دی تمیز ہی کائنی۔ ہݨ تے گݙے چلیندی رہی آویں۔ ہیں واسطے میاں صاحب آہدن، ساری عمراں پیکیاں گزری، اوڑک سوہریاں جاݨا، ماں نے کڄے عیب ہزاراں، ہݨ سس کڄے تاں ڄاݨا۔ توجہ ہے؟ بھیݨ بھرا دا ایسا رشتہ ہے، بھیݨ راہندی ہووے کھوہ کشورے تے، بھرا راہندا ہووے دنیا پور، توڑے نہ ٻولیندا ہووے، سارا سال چپ ودی رہسی۔ عید آلی ݙیہاڑ سکوٹر دا کھڑکا ݙے تھیوے، پتر کوں آہدی، ݙیکھ ہاں بھلا ٻاہروں ماما تاں نہیں آ ڳیا۔ آکھے، اماں ماما تاں ٻولیندا ہی کائنی۔ بھئی ہوں دھی دا حق اساں کھا تے ودے آہدے تھیندے، اللہ تیکوں جنت تے جا ݙے۔ کیݙا ملے؟ مسکیناں دا حق پی ڳیوسے، جنت ملے۔ نبی سئیں کھڑ تے عکاشہ سئیں کوں آکھیا، او حق کیوں ڳاڑ جیڑھی تیری کھڑ تے سوٹی لڳ ڳئی؟ ترجمہ کائنی میرا ساتھ، توجہ ہے؟ ہائے ہائے۔ اے دھی دی زندگی تاں تیرے دم نال۔ میں ہک گاݨا پکائی وداں۔ میکوں کئی بندے آکھے ڳاوݨ سݨاؤ، تے بندے پیسے ہی ٻہوں ݙیندن۔ تے ڳاوݨ اچ بڑا چسکا ہے۔ میں ہک پکائے، سݨاواں؟ سݨسیں؟ سبحان اللہ۔ آکھسیں ڳاݨے تے سبحان اللہ، ول جیلے سݨسیں تاں ول توں ول آپ آکھسیں سبحان اللہ۔ اساں قبلہ اڄ کل ہوٹل تے ونڄوں، کتھائیں ونڄوں، ٻیاں دا پتہ نہیں، میں ڳاݨا نہیں ہٹکیندا۔ بس چڑھ ٻہوں کݙاں کݙاں، اللہ اپݨی پیپا شیپا ݙتی رکھدے ہوئے تاں تھی ڳن 30 سال، خدا کہیں دا محتاج نہیں کیتا۔ ویسے کݙاں گݙی خراب تھی ویندی ہے، بس تے وعدہ خلافی میں کریندا کائنی۔ ونڄݨا پئے ونڄے، ول وچ ڳاݨا چلاون، میں کائنی رکیندا۔ خلیفیاں کوں چپ کر ٻہو، سݨو، مزے گھنو۔ ہک بندہ پیا آکھے، پتہ کیوں چسکا آندے نا پیر سئیں کوں چسکا؟ آ کیوں نہ سݨے؟ ڳالھ ساری پوری کوئی نہیں سݨدا، چسکے دی ڳالھ نہیں۔ اصل وچ ڳالھ خان صاحب، اڄ توں 15 سال پہلے چڑھے ٻیٹھے ہاں نا بس تے، تے ڳاݨا چلیا، تے آکھوں یار ڳاݨا تاں بند کرو چا۔ ڈرائیور آہدا، شیدیا، تینوں حیا نہیں آندا؟ ٹیپ بند کر ݙے، بابے ٻیٹھے آ، بزرگ ٻیٹھے آ، تینوں شرم نہیں آندی؟ بند کر ڳاݨا، بیبیاں مائیاں ٻیٹھیاں۔ ہݨ اگر آکھوں نا ڳاݨا بند کرو، آہدے شیدیا، ملاں نوں تھلے لا۔ تے مخدوم عالی توں ٻیٹھا، جلے ہی نے لینا، آکڑ ویکھو، ماں دی سلوکی لے لے۔ تے جیڑھے مائیاں کیتے آہدے پئے، او آکھدے، ہاں ہاں بھرا وا، بد ذوقے ملاں چاڑھن، لا انہاں کوں تلے توں لا، اے کونڈا نہ کھڑکا دے اندر وڑیا۔ کوئی ساتھ ہی نہیں ݙیندا۔ بھیݨیں ماواں پݨوا دے گھر آ کھڑدے، اے ݙاڑھی دے تیلے بچائی ودے، نہ کہیں کوں ہٹکیا تے نہ پٹائی۔ ہاں، ٻیا چسکا شسکا کائنی آندا۔ تے اے میری گݙی ٹیپ لڳا کھڑے۔ ساکوں ڈرائیور آہدن ٹیپ لوا ݙیو تاں گݙی چلے، سوں پراں مرو، اے پیر کئی ݙٹھے۔ اے حال تھیا کھڑا۔ ہیں واسطے مرید ڳولینا، کوئی مرید ہووے جیکوں حیا ہووے مرشد دا۔ توجہ ہے؟ ہݨ لاہوروں پیا ہوں، ایویں ٻکریاں کنے سݙ گھنن، میں کوڑی دب ݙینا بھئی اڄ پنڈی ڳیا، میں سیالکوٹ، ذرا رعب پووے انہاں دے اتے۔ ہیں واسطے ݙس۔ لاہوروں آواں پیا تقریر کر تے بادامی باغ وچ، تے اتھے پتوکی لڳ ڳئی، چاہ دی ضرورت پے ڳئی، تھک ویندے نا۔ ہائے، او کس جو پردیسی، کوئی نہیں ہوندا وطن ٹکاݨا، پکھواں تے پردیسیاں دا۔ اتھے اس چاہ جو آکھی تاں اوں بندے گانا لا ݙتا، خلیفے میں جو ݙٹھا، میں کہا چپ کر تے پتر سݨ۔ اساں دی تاں کوئی بوا پرنی ہوئی، وݙا ݙی ٻیٹھے دا۔ ہݨ چلا ونڄݨے آپاں، کیوں توں آنے پیا کڈھینے؟ اساں روکیا تاں نہ، پر جݙوں گانا چلایا نا تاں دل آکھے اے ول چلاوے۔ اساں آکھیا تاں نہ، پر او گانے دا ہک ٻول میں پکا گھدا۔ او تہاکوں سݨوینا تے سچویشن نوں، پہلے او سچویشن نوں ڳوی ہے بیان کیتی، پر نہ اوندا کیا ہوسی کہ ساݙی یاری تاں اݙے نہ تھی، اساں مولوی ڄاݨنے نا، سعیدی، فریدی، شمسی، قمروی، فلاݨا، فلاݨا، فلاݨا۔ انہیں آکھیا جی، دھی پرنیج ڳئی تے ول پیکے جو آوے، بابا ہی جیندا ہا تے ماء ہی جیندی ہئی۔ تے ول جیڑھے ونڄݨ پووے، کوئی ݙو جوڑے کپڑیاں دے، کوئی ڳڑ دی روڑی، کوئی ککڑی دے انڈے، کوئی دیسی گھیو، کوئی بوچھݨ، کوئی دوپٹہ چا تے وݙی پیکیاں خوش تھی ویندی ہے۔ کجھ ݙیہاڑے گزرے، بابا فوت تھی۔ ول جو پیکے آئی، ماء 10 روپے ݙتے، میں کہ پتر ہݨ بھراواں دی سرداری ہے، میݙے ہتھ پلے تے شے نہ تھی۔ میݙے ہتھ پلے ہݨ کجھ نہیں، رنج نہ تھی کر۔ میں کہ اماں میں راضی ہاں۔ میں خوش ہاں، میں تاں بھراواں کوں مربع زمین دا ݙتی ڳئی ہاں، میں راضی ہاں، میں توں ٻڈھڑی تنگ نہ تھی۔ ماء دا دل کڈھ ݙتے 10 روپے۔ کجھ ݙیہاڑے گزرے تے ماء ہی فوت تھی ڳئی۔ دھی جو آئی ملݨ نا، بھرڄائی کوں ہتھ ݙتونس تے اونویں میں ݙو ݙوݙے اڑائے۔ نیاݨی دا دل آ ݙکھیا۔ بھرا کوں ونڄ آکھس، لالا، اڄ میکوں ونڄائی دا کائنی۔ تے بھرڄائی میݙی میں ݙو انگلیاں اڑائن۔ اڳوں بھرا پیا آہدے، اساں تاں ول مرید ہیں، جیویں مرشد رکھسن، اساں تہاݙے نال اونویں رکھسوں۔ بس مائی چپ کر تے ول تے قبر تے آئی ماء دی، تے اتھوں آکھے، او گانا تاں ڈھیر سارا، اساں بس اوہے ݙو ٻول سݨے، ہک پکیا نہیں، ہک پکیا ودے۔ ماء دی قبر تے آہدی ہے، ماء توں مری تاں رشتے ہی ٹٹ ڳئے۔ ماء توں مری تاں رشتے ہی ٹٹ ڳئے، کھیݙسی تیریاں ساہواں نال۔ ہݨ کݙاہیں نہ میں پیکے آساں، پیکے ہوندن ماواں نال۔ سبحان اللہ وے یار۔ ماء توں مری تاں رشتے ہی مک ڳئے، کھیݙسی تیریاں ساہواں نال۔ ہݨ کݙاہیں نہ میں پیکے آساں، پیکے ہوندن ماواں نال۔ تے بھابھیاں کدے نہیں ماواں بݨدیاں، ماواں ہی ماواں ہوندیاں نے۔ آواز کر سبحان اللہ دی۔ بھابھیاں کدے نہیں ماواں بݨدیاں، اوئے ماواں ہوندیاں نے۔ دکھ سکھ سݨ کے دھیاں دا، نال دھیاں دے روندیاں نے۔ دھی بوہے تے آ جاوے، ملدیاں نے بڑیاں چاواں نال۔ ہݨ کݙاہیں نہ میں پیکے آساں، پیکے ہݨ۔ ݙوجھا ٹولا آکھسی وقت، ولم نک نطعم المسکین، اساں مسکیناں دا حق کھا ڳیوسے، غریب کوں روٹی ݙتی کر دیرے تے۔ غریباں دا پتہ رکھیا کر۔ موسیٰ علیہ السلام کھڑن کوہ طور تے، عرض کیتی نے، مولا، جیڑھے علاقے، جیڑھے وس وسیب دے جیڑھے بندے توں راضی تھیویں، کیا کرن؟ اللہ سئیں فرمائے، وݙے ویلے مینہ وسینا۔ عرض کیتی نے، مولا، جے ہیں کولوں زیادہ راضی تھیویں، تاں اللہ تبارک و تعالیٰ فرمائے، اوں بندے کوں دھی چا ݙینا۔ مولا، ہیں کولوں زیادہ راضی تھیویں، فرمایا، بوہے تے پراہݨا بھیج ݙے۔ اڄݨ اے ٹولا روندا کھڑوسی، ہک بے نوا، میں ٹائم ݙیہدا ٻیٹھا۔ میکوں تہاݙے کول جلدی ہے، میں پتہ جلال پوروں آیا، اتھوں تھی تے میں کروڑ ونڄݨے، رات دا قادر پور چمنا ونڄ، رات دا قادر پور چمنا، پہلے کروڑ حاضری ݙیوݨی۔ انہاں آکھیا لنگھدا تاں ایویں پئے، اتھے ٹکر ماری ونڄ۔ ہاں، ہݨ اساں لنگھݨا ہی سارا واسطے مسئلہ بݨیا کھڑے کہیں شہر وچ۔ توجہ ہے نا؟ اڄݨ مسکیناں والے روندے کھڑے ہوسن، تریجھا ٹولا آکھسی، وکنا نخوض مع الخائضین، اساں ٻہہ تے گلے کریندے ہاسے۔ سرکار فرمایا، جیڑھا کہیں مومن مسلمان دا گلہ کرے، ایویں سمجھے میں اپݨے موئے ہوئے بھرا دا گوشت ٹمبیندا ٻیٹھاں۔ مرے ہوئے بھرا دیاں ٻوٹیاں ٻیٹھا کھانا، جیڑھا کہیں دا گلہ کرے تاں۔ صحابی عرض کیتا، یا رسول اللہ، گلہ تاں تھی ڳیا جو اوں بندے وچ او کم نہ ہووے، ول تاں تھی ڳیا گلہ۔ جے او کم ہووے ہی سہی تے آکھو اے چوری کریندے، ول تاں گلہ نہیں۔ حضور فرمایا، گلہ تاں ایہو ہے جو مسلمان چوری کریندا تاں جا جا کے چور ہے، چور ہے، اے گلہ ہے۔ تے نہ کریندا تاں آکھے وے او گلہ نہیں، او بہتان ہے۔ او تاں بہتان ہے۔ توجہ ہے؟ اچھا، ول آخری ڳالھ تے کرن، تقریر ختم۔ اے لم نک من المصلین جملہ فعلیہ ہے، عالم سمجھدن، خاص کر رشید صاحب ضرور سمجھسن۔ جملہ فعلیہ، لم نک من المصلین، ولم نک نطعم المسکین جملہ فعلیہ ہے۔ تے وکنا نخوض مع الخائضین اسمیہ جملہ ہے۔ مطلب اے ہے کہ بے نمازی اللہ چاہیا تاں بخشیسی چا، تے بے خیراتے کوں اللہ سئیں بخشیسی چا، پر گلے کرݨ والے دی اوں وقت تک بخشش کائنی سی کرنی جے تئیں دوزخ دے ٹٻیاں نہ گھنسی۔ ٻئی جماعت آکھسی، وکنا نکذب بیوم الدین، اساں قیامت کوں کوڑا سمجھدے ہاسے، اساں قیامت تے ایمان ہی کائنی رکھدے ہاسے۔ حتی اتانا الیقین، آخر اڄ اکھیں نال آ ݙٹھوسے۔ بس آخر جیڑھی منت کریندے ہو نا، پہلے ٹولے رووݨے ہی بے نمازیاں دے، جتھے 10 گھنٹے ہوٹل تے کٹھے نے نا، 5 منٹ نماز واسطے کڈھے چا کر۔ میݙے نال ٻال ہوندے، اللہ تعالیٰ ایکوں زندگی دراز کرے، پڑھدا وی ہے تے اوہ خادم وی ہے، میݙے نال گھر دے نال ٻیٹھے تھیا، ہمسایہ وی ہے، غریب آدمی وی ہے۔ تے اے ہک آیت یا ݙو کلام مجید دیاں پڑھدے، ایندا دل کھول تے خدمت۔